Assalamu alaikum, Azul Filawan, alhamdulillah rakoum bkhair. Alors aujourd'hui, je vais vous parler de l'affaire Jay-Z. Vous connaissez cette affaire. C'est une affaire qui est née aujourd'hui. Je vais vous montrer. Donc l'affaire Jay-Z. Donc c'est un message qui s'adresse en priorité évidemment aux autorités françaises et à la direction de l'entreprise Jay-Z. Vous savez que l'État algérien possède 51% de Jay-Z et les Hollandais avec Wimpelcom possèdent 49%. Donc ce ne sont pas des Algériens qui dirigent la société Jay-Z, ce sont des Français. Et ces deux Français, c'est qui? C'est monsieur Mathieu Galvani et monsieur Alexis de Péretti. Nous avons découvert aujourd'hui par le biais de la presse algérienne que ces personnes-là, monsieur Mathieu Galvani et monsieur Alexis de Péretti, ont tenu des propos racistes et xénophobes à l'endroit des Algériens. Lisez bien. Indigène, là tu tapes fort. Attention, on va te taxer de fan de l'Algérie française. T'aurais dû faire carrière chez Le Pen à la fin, 60 ans après. On continue à les dresser. Sans nous, ils ne valent rien. Sans nous, c'est-à-dire sans nous les Français, les Algériens ne valent rien. Je prépare une offre avec Sophie signée Alexis de Péretti. Autre témoignage donc de Mathieu Galvani. Il faut trouver d'abord deux indigènes à virer. Les indigènes, c'est-à-dire les Algériens. Je pense à Djelloul ou Zakia et notre cher Boudioul. Sinon, tu les contactes et prépare-leur une proposition. MG, c'est-à-dire Mathieu Galvani. Donc, ce sont les deux dirigeants de Jay-Z, société qui appartient à 51% à l'État algérien. Première question, comment se fait-il que l'Algérie ne soit pas capable de mettre deux responsables algériens pour diriger la société algérienne Jay-Z؟ يعني كيف الدولة الجزائرية اللي راهي تكسب 51% من الشركة جازي، كيف مسؤولين تاع هذه الشركة ماهم جزائريين، كيف مسؤولين فرنسيين، وفرنسا ما عندها حتى حاجة في هذه الشركة جازي. Donc la question qui se pose est la suivante. Comment se fait-il que ces responsables de Jay-Z puissent tenir des propos orduriers, des propos racistes et xénophobes à l'endroit d'employés algériens؟ كيف في الجزائر نستقبلوا باللي فرنسيين يهضروا على الجزائريين يعني كيما حيوان، يعني يحسبوا باللي رانا في الوقت استعمار ويكلموا الجزائريين كيما كانوا يكلموهم في الوقت استعمار، كانوا يعيطوا لهم لي زانديجين. يعني هذه حاجه grave بزاف. Donc je vais être très clair. Si l'État algérien qui possède 51% de Jay-Z ne licencie pas ces deux responsables qui ont tenu des propos orduriers, racistes et xénophobes, nous allons porter plainte avec les victimes devant les tribunaux français, car nous n'avons absolument aucune confiance aux tribunaux algériens, et pour cause. على بالكم باللي l'année dernière le 2 novembre j'ai porté plainte، يعني قدمت الشكوى ضد هذاك السراق تاع سعيداني في المحكمة الجزائرية في الجزائر العاصمة بالنسبة يعني القذف ديفاماسيون. وعلى بالكم باللي استناو 10 شهور من بعد اون جويي قالوا لي باللي هذيك الشكوى تاعك ما نقدروش نقبلوها. يعني هنا عندكم الدليل باللي العادة الجزائرية صفر. وهذه جديد شركه جديده واش قالت باللي حنا ما درنا والو، هادو داروا لنا كومونتي وقالوا باللي دوك يقدموا الشكوى في العداله الجزائريه. حنا على بالنا باللي العداله الجزائريه صفر. لا بروف انا شكيت سعيداني العام الاول 2 نوفمبر 2016 وما داروا له والو، لا بلان تاعي وما استقبلوهاش. يعني هادو الناس راهم يحوسوا يربحوا في الوقت يا الشعب الجزائري. دونك نطلب من الدوله الجزائريه في هادو 40 ساعه لازم تخرج هادو الفرنسيين من هذه الشركات الجزائريه، ولو كان هذه الحكومه الجزائريه ما يخرجوش هذو الناس نشكي بهم هذو الناس في محكمه الفرنسيه pour diffamation قذف ان شاء الله. Donc voilà le premier message.
دوزيام ميساج، قالوا لنا بلي الجدرميه الجزائريه بدات دير لونكيت على حساب واش صرا في الجيزي. ما شاء الله الجدرميه الجزائريه، بصح هذه الجدرميه درك الوطني الجزائري على ما يديرش لونكيت على القدور اللي سرق 10,000 مليار سنتيم، على ما يديرش لونكيت على سعيداني اللي سرق الدراهم وهرب الاموال وشرى بهم الدار تاع 20 مليار سنتيم في نوي سور سين. علاه الدرك الوطني ما يديرش لونكيت على شكيب خليل اللي فسد كاع الاقتصاد الجزائري وباع 75% بين الحاسي تاع حاسي في حد حاسي مسعود في 2008 وباع لهم 75% للشركه الطليانيه في حاسي بركين، شركه طليانيه إيني. على درك الوطني ما يهضرش على ما يديرش لونكيت على السله اللي شرا الدار في الشونزيليزي 15 مليار سنتيم. على درك الوطني ما يديرش لونكيت على بوشوارب اللي عنده الدار تاع 54 مليار سنتيم في باريس. يعني يا الدرك الوطني كي دير لونكيت دير لونكيت على 40 سراق، ماشي دير لي لونكيت على جازي. وهذه جازي هذه راهي يعني ما تحترمش الجزائريين. Donc je répète, je donne 24 heures à l'État algérien, au gouvernement algérien pour licencier ces deux racistes, M. Galvani et M. Deperiti de la société algérienne Jezi. Et vous savez que dans 48 heures, il y a le président français qui va venir. Il faut que le président français, M. Macron, s'exprime sur ces propos orduriers, racistes et xénophobes de ces deux employés de Jezi. Ça, c'est la troisième chose. Donc, M. Macron, apparemment, veut venir le mercredi 6 décembre. Apparemment, il veut cautionner la mafia des 40 voleurs qui dirige aujourd'hui l'Algérie et qui dirige l'Algérie au nom d'un président qui s'appelle M. Bouteflika et qui est mort. Raïs Si Abdelaziz Bouteflika مات. الله يرحمه. وعلى بالكم باللي مات بصح ما بغاوش يدفنوه، مسكين راه في الكونجيلاتور مسكين. راكم تسمعوا ولا لا؟ هذه المافيا تاع 40 سراق، مافيا تاع 40 سراق اللي ما تامنش بربي، اللي ما تخافش من ربي. مسكين راه دارت الرئيس عبد العزيز بوتفليقه في كونجيلاتور ما بغاش تدفنوه. راكم تسمعوا ولا لا؟ elle ne veut même pas enterrer le président بوتفليقه. وعلى بالكم باللي الرئيس تاعنا مسلم. راكم تشوفوا بلي هذه مافيا تاع 40 سراق اللي راهي تخلي فرنسيين يحكموا في شركه جزائريه جيزي اللي عندنا فيها 51% ميم با ما يديروا جزائريين يتكلفوا بها. على بالكم بلي سي غراف جيزي ماشي جزائريين يتكلفوا بها. الرئيس تاعنا ميت وما بغاوش يدفنوه. يا الشعب الجزائري المسلم، الرئيس تاعنا ما يستاهلش تدفينا كيما مسلمين. يا الشعب الجزائري ما تقدرش تدفيه وقتاش. وراكم تشوفوا بلي الرئيس ماكرون راه جاي. شي يجي يدير الرئيس تاعنا راه ميت. نهار ان شاء الله اللي يكون عندنا الرئيس حي يمشي ويهضر ما كاش مشكل، نستقبلوا الرئيس تاع فرنسا تاع الطليان تاع الامريكان تاع الروس. بصح ما عندناش الرئيس في الجزائر. راكم تسمعوا ولا لا؟ الرئيس سي عبد العزيز بوتفليقه مات. عندنا 5 شهور ما سمعناه، 5 سنين ما سمعناش الهضره تاعو. داروا له الماسك مسكين. هذا راه ميت ربي يرحمه. ولو كان ماهوش ميت لماذا ما يهضروش؟ باسكو على بالهم لو كان يهضروا الرئيس كاع نكشفوه، باسكو كاع الجزائريين يعرفوا الصوت تاع الرئيس سي عبد العزيز بوتفليقه. وراكم تشوفوا بلي سي يحيى بهدلنا في لا كوت ديفوار. شفتوا ولا لا؟ في البروتوكول داروه في الكاتريام نيفو بهدلنا. بورتون الرئيس عبد العزيز بوتفليقه هو نائب اتحاد افريقي. C'est le vice-président de l'Union africaine. Normalement, il est au premier rang. وشفنا بلي يحيى وزير أول جزائري بهدلنا كان au 4e rang. C'est très grave. Donc الرئيس عبد العزيز بوتفليقه مات الله يرحمه. Donc on n'accepte pas que le président Macron français vienne en Algérie tant qu'il n'y a pas un président debout qui parle et qui s'exprime devant le peuple algérien tout entier. على هذا الشيء nous nous opposons à la venue du président Macron tant qu'il n'y a pas un président algérien. Voilà ce que dit le protocole dans le monde entier. Un président doit être reçu par un autre président. Tant qu'il n'y a pas de président, on ne reçoit personne. On reçoit des ministres, on reçoit des premiers ministres, mais on ne reçoit pas des présidents étrangers. Maintenant, 4e point. نكون إن شاء الله في الجزائر عاصمة الأربعاء إن شاء الله à 3 heures à la grande poste. والشرطة من فضلكم ما تدخلوش رواحكم
في هذا مشكل سياسي. احنا نحترم المؤسسة الأمنية، بصح الأمن الجزائري لازم ما يتدخلش روحه في موضوع سياسي. دونك جو دون رونديفو ان شاء الله، نعطيكم موعد الساعة 3 الأربعاء ان شاء الله في البريد المركزي في الجزائر العاصمة 3h et à 16h à la fac centrale d'Alger، الجامعة في الجزائر العاصمة. باسكو على بالكم بلي الرئيس فرنسي بغى يروح للجامعة تاع لا فاك سنترال وبغى يروح لا غروند بوست. حنايا ما عندنا حتى مشكل شخصي معاه، ولكن ما كاش الرئيس بوتفليقة، ما كاش رئيس أجنبي يجي للجزائر، هذا ما كان. سي تري فاسيل à comprendre. Mais en attendant, je répète, je donne 24 heures au gouvernement algérien de limoger ces deux responsables français de Djezzy à cause des propos racistes qu'ils ont tenus à l'endroit d'employés algériens. Ils les ont traités de bougnoules et d'indigènes. 24 heures, sinon une plainte sera déposée en France pour propos racistes. الخوا اطلعوا في روحكم، وقفوا شويه وبركه ما تخافوا من هذو 40 سراق اللي راهم يبهدلوا فينا، راهم يحشموا فينا، راهم يطيحوا بالقيمه تاع الجزائر، راهم يطيحوا بالقيمه تاع الرئيس اللي مات لا يرحمه وما بغاوش يدفنوه، راهم مخلينوه في كونجيلاتور. راكم تسمعوا ولا لا؟ هذه حاجه غراف غراف غراف. حنا الدوله مسلمه، شعب مسلم، ونستنوا من الحكومه الجزائريه بان تحترم الجزائر وتحترم الشعب الجزائري. والسلام عليكم، وليلتكم سعيده.